نفذوا قبل ما نفذوا. ما عندك حكم. لا، ما عندك عندي حكم الجولة اللي قبلها. لا والله. لا، ما عندك حكم. حكم الجولة اللي قبلها. وربي ما عندكم. وبخالف فوزوني فيها، انت ما نفذت. لا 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 لا، اسكورات ما تم معي والله، ما حقي ما تم. لو هو موجود افتح جولة خذي حقك هذا. انت كلمت بتمك. الحكم قلت- تنفذه، انفذه لك يا جولة قصاد جولة. الحكم تنفذه قدامي، اللي انت مديوني انفذه لك يا جولة قصاد جولة. لا لا لا، انت ما اسمعيني معي. علي انت زي ما ال score. اسمعيني. طول الجولة ما نفذتش حكم، صح ولا لا؟ نفذ الحكم اللي انت لسه قايله دلوقتي، ما نفذ لك حكمك. اسمعيني. ما اسمعيني. مشكلة. اسمعيني. ما عندي. انت ما اسمعيني، اسمعيني شوية. انت تابيني حكم، تتابيني انا لي حكم. انا ليا حكم، انت لا، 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 لا. نفذ الحكم اللي انت لا، لا، قلته لا. دلوقتي، انا بنفذه لك. لا لا، ماي، لا لا لا. ايه اللي لا؟ لا ايه والله. اللي لا يا بني ادم؟ وين فايز الحكم؟ عليك سلطانه وابو خالد، فايز عليك سلطانه وابو خالد. ماي. حكم طول الجولة. ما اسمعيني، اسمعيني، الحكم انا قعدت السكوت، ما كلمت سامي، قلت لي لا، انا ما طلبت منك سكوت، انا ما طلبت والله منك سكوت، قلت لك طلبت تجيب مني الرد. سكوت. خمس وربي معالق طلبت مني بتاعنا السكوت. وتحطهم وتقول سكوت. وربي طلبت أنا مني قلت إيه؟ السكوت. انا قلت وربي طلبت مني انا قلت السكوت. رمل في تمك خمس معالق، خمس معالق تلجم سكوت، انت ما بتسمع، ما خصني. خمس معالق رمل في تمك تلجم سكوت، ده اللي انا طيب. طلبته، انت ما طيب طيب. نفذته. طيب، صلاحين، جيب المعالق بنفسه، والله حكي تنفسي لي بنفس المعالق خمسة وسكوت، وربي انا ما اخليك الا حكم ده تنفسي لي.